سلام زخبركم تخطتل تقنديل نلومي كلتا مسكرم كلتا شحن عسة شوعة سدالو زينا سبورت حيزا قريبا لخو سنايم كتال ناب بارسلونا خساقر تبهايلو ببزحق زرابولو زخرمة تصاوتا ليفربول فيليب كوتينو كان دي مخنيات زي مساقر يو ليفربول كلتا 100 مليون يورو سلز تمنتو مخانو تفليتو عقد ما بيلو بياهو سبورت خمسة دركحا حابريتا مسارت دميتن 60 مليون يورو تسامي عن زبل كوانت نبره تزررب كساب عربي ناي اسبانيا ناي مسيغار مسكوت زعصولو غيزيه كلتا ساعات كساب سترفو خمس قصلن ليفربول كلتا 100 مليون يورو ويكا 283 مليون باوند إيلوم سلا زغبطو بارسلونا كام دراي تتصاوتاي كم زقارصت بمجد دايركترا ألبرت سولار أبيلا أفليتا بارسلونا ثلاثة غزيه بيت كم زغبرت ذكر كوينو ليفربول كا ولا كوات تتصاوتاي كساغر زحات صحف تقربه عين شيطن كبلو كم زخراو يذكر أسلطان جيرجن كلوب كوتينو زخونه واغا عين غبرولنا بزخونه واغا خغزا ايكلني إيلو كو انت نبره دايركتور بارسلونا ألبرت سولار غنا بانصار مخانو تحق بمغلاص كوتينو واغا تنبيرو خمس نبرن ليفربول نخشوطو كم امارات حيزاتو خمس نبرت تنغليصو نسو ابزبلو 200 مليون يورو كنكفل سلازحاتتنا كنغدفو وسينا ازي مرأيا كعس اغري زلو خناتيو ولاكوا ناي زخرمت زي عداغا مسغار ناب زي تامنلو اكايدا دفاكا تخونه ازا خلب زي اغن ابو ايداق تحوس ايدلن يخبل تزاريبو ليفربول بزعبات استبهاله تحاتيتا مولو بمولو كتنصكو خلا كوتينو كام مجمريا امشطا ايقربن كسامو داتاون ايتلوطن كتبل نسكاي سبورت حبيرا دايركتور بارسلونا بتوساخي بزعبات زي مفرام ميسي نسشاقلو دغفت بارسلونا ابزحا بمرغاغي صقم زبحال يلن ناي سلام ملختي ندغفتنا خسدلو ميدلي ميسي زي مفرامو امونغونا فلي سلازلو زي كونس غزيه سلازيفكت ترايو مجمريا عدت ناب امريكا نيرو ناي هاغراوين انت تطوتاتون قصيلو بدحريقه نايلوم عامت سبورت جميرو سلازي بغداي ميسي ولا حاجه تسكف يبلكم إلوم ألبرت سولار بزعبه حركة بورد بارسلونا ناب تصاوتهم نيمار كوص مخانو نافلوط زي محبارهم انتاي تبل تبهايلو مستحدته ناب تصاوتي انت زي اتكرنا زحشيو مخنياتو نساتمون ولقاو بحتاو هيوت اللهم سلازي نو كنخبرلهم طراي دلنا دحر مبال كاب تصاوتي مغلص وي حابرتا خنصبون غبو ايمسلنن يلو قصيلوغا عودت امريكا خلنا بي اس جي مس نيمار تزرارب كم زلا مسترداينا خننقاصقاص جميرنا نيمار كتكو بتعم خبيديو كم شتو استقبلنا جنزب يوحد يبزح زوم صلوتي بزح يكونن اعتقد تصقمنا ابز غزيزي كنده جنزب علونا زي كونه نيمار مسانا زي مهلاويو حق خنزارب انت كناقه موصا نيمار اب سبورتاو مداي طراي زي كونه اب نغبرو ناي مفرام زرربون صليناي بمبال يزازم مزي اب تتحازه نفيليب كوتينون انجيل دي ماريان اب حق فقطو زي كالت بارسلونا بمعكنا زينا سبورت اسبانيا ختوار ترايا حلفت بارسلونا ناكففال ليفربول كوتينون ممصا نيمار كابزو صعت حيزوم زعارلو مخانوم زفلط كوينو نسو تزسليطون كم محلوتا ني دي ماريا حاسبهم كم نبرو زفلطيو ناب كلتيام تصاوت زمرح مسمر ام موداتا معالت مسغار تصاوت خعص زريا بفلاي اب بارسلونا زمدبرن غازيطات مندو ديبورتيفون سبورتن نفسلتا خصحال ادحر ايبلان مندو ديبورتيفو كوتينو زبل ارست بمهاب مخنيات مفشال اتمسغار تغلص كلا ليفربول ما عليا زي بلو 200 مليون يورو حطو خلو نسو طراي كاي اكلكا كساب طر بلق احمصهم كصاوت بمطلابهم بارسلونا ايدوم كسحب خلو ناب دي ماريا تقدقه بي اس جي 80 مليون يورو بحتاتا نزون كتكفلو اي تسامعت ببال تغلص بذلك بدي بارسلونا ما عاميو خمترافهم ازي زلو مرحنت بقوع زي مخاني زري بمبال تدمدم زيرو ترانسفير بمبال ارئسا زوصتكا سبورت خدكون كلا اب صليم دحر بايتا ادميقا بمصحف ناتي زنطط زلو حماق موت كتغلص فتينا نزي زرئه ناي قدم توداداري بريزيدنت بارسلونا اغوستي بناديتو بريزيدنت بارسلونا جوزيف ماريا برتمو بزي وعال حدر كاب حلافنته خورد بمصواع بورد بارسلونا خا نصاوعي تخدغفو اتحساسيبو نسو بقالاتو ازي بورد زي بحال وردتي امصيو برتمو خا بوتو خلق قالو كاب قصصر وصاي خوينو عبي تكلاو قلولاو اغاطيمنا سلازلو بقلطف كنوسنكا يدلينا الله يلو اموخه دغفت بارسلونا اذا عمزي كمي زمكتو مسلكم ريتاتكم افسسو كصبياكم
ኣብዚ መስኮት ምስጋር ተጻወተ እዚ ካብ ዝፈሸላ ክለባት ሓንቲ ኣርሰናል ምዃና ዝተፈልጠ ሓቂ እዩ ሓደ ካብቲ ኣተኩሮ ማዕከናት ዜና ስፖርት ሰሓበኻ ጉዳይ ቶማስ ሌማር እዩ ካብ መጀመርቱ ቀንዲ ታርጌት ምስጋር ኣርሰናል ኣሌክሳንደር ላካዜትን ቶማስ ሌማርን ምንባሮም ዝፍለጥ እዩ ኣብ ኣሌክሳንደር ላካዜት ጽቡቕ ክዕወቱ ከለዉ ስለምንታይ ግን ኣብ ሌማር ፈሺሎም ወይ ከዓ ስለምንታይ ሌማር ነጺግዎም እቲ ኣብ ማዓበላት ዛንታ ኣብ ገለ ማዕከናት ዜና ስፖርት ዝወፀ ከዓ ከም ዝስዕብ ምዃኑ ቀፂሉ ይቐርብ ቶማስ ሌማር መጀመርያ ኣርሰናል ክትሓተሉ ከላ ንኣርሰናል ክጻወት ከም ዘሊ ኣረጋጊጹ ከም ዝሓበሮም ክፍለጥ ከሎ ኣርሰናል ከዓ ከባቢ 40 ሚልዮን ፓውንድ ዝጸጋጋዕ ገንዘብ ቢድ ብምግባር ቶማስ ሌማር ናብኦም ከም ዝፍርም ናብ ገለ ማዕከናት ዜና ስፖርት ነቲ ሓበሬታ ኣምሊቖሞ በቲ ሽዑ ዝግለጽ ነበረ ሓበሬታ መሰረት ከዓ ኣርሰናል ኩሉ ውልቃዊ ስምምዕ ምስ ተጻዋታይ ከም ዝወደት ተሪፉ ዘሎ እተን ክለባት ኣብ ዋጋ ክሰማምዓ ጥራይ ምዃኑ ይግለጽ ነበረ እዚ ኩሉ ክበሃል ከሎ ግን ሞናኮ ወላ ሓደ ቃል ከየምለቆት ዋጋ እተጻዋታይ ግን 70 ሚልዮን ፓውንድ ምዃኑ ጥራይ ተአንፍት ነበረት ሓለፍቲ ዓረፍት ኣርሰናል ንቶማስ ሌማር ክንገጽኣካ ኢና ጸገም የብልካን ክትቀስን ኣለካ ዋጋ ከዓ ምስ ሞናኮ ተሰማሚዕና ክንከፍሎ ኢና ኢሎም ድሮ 3 ሰሙን ሓሊፉ ብድሕሪኡ ከዓ ኣብ መንጎ ዝቐንዲ ናይ ምስጋር ዝርርብ ዋና ተዋጋይ ኣርሰናል ዲክሎው ንኽልተ ሰሙን ናብ ዕረፍቲ ኸይዱ ከምኡውን ኣርሰን ቨንገር ስለዚ ሌማር ዝኾነት ትኹን ቃል ካብ ኣርሰናል ከይሰምዐ 5 ሰሙን ሓሊፉ ክሰጋገር ዲ ወላ ክትርፍ ወላ ሓደ ዝፈልጦ ወይ እውን ሓበሬታ ዝህቦ ይነበረን ወላ ሞናኮ ክሸጦ ከም ዘይደልዩ ይሕብሩ ተነበሩ ከእሙኖም ዝኽእል ከባቢ 70 ሚልዮን ፓውንድ እንተመጽኡ ግና ንኽሸጡ ክፉታት እዮም ነይሮም ከምዚ ኮይኑ ነገራት እናተጓዕዘ ምስጋር ተጻወት ክዕጾ ሰሙን ክተርፎ ከሎ ሊቨርፑል ናብ ቻምፒየንስ ሊግ ሓሊፎም ብቐጥታ ከዓ ንቶማስ ሌማር ከም ዝደልይዎ ኣፍልጡ ቶማስ ሌማር ከዓ ካብ ሞናኮ ክወጽእ ድልየ ስለ ዝነበሮን ክጻወት ዝደለኻ ኣብ ፕሪምየር ሊግ ምዃኑ ኣፍሊጡ ነይሩ እዩ ስለዚ ሊቨርፑል ክሓትሉ ምስ ጀመሩ ድልው ነይሩ ሊቨርፑል ከባቢ 65 ሚልዮን ፓውንድ ቢድ ምስ ገበሩ ሞናኮ ብቐጥታ ክትነጽጎ ከላ 75 ሚልዮን ፓውንድ ሒዞም ክምለሱ እናተባሃለ ከዓ መስኮት ምስጋር ተጻወቲ ዓዲ እንግሊዝ ዝዕጸወሉ መዓልቲ በጽሐ ኣርሰናል ካብታ መጀመርያ ዝዛረቡ ኣትሒዞም ብድሕሪያ ወላ ንመረጋጊ ኢሎምን ደው ኢሎም ይፈልጡን እዮም ምስ ሞናኮ ኣብ ዝዛረብሉ ጥራይ ካብ 55 ሚልዮን ፓውንድ ንላዕሊ ከም ዘይከፍሉ የፍልጦም ነበሩ ኣብ መወዳእታ መዓልቲ ከዓ ንወከልቲ ሳንቸዝ ብምድዋል ማንሲቲ ክገዝእዎ ምዃኖም ክዳሎ ሓበርዎም ሳንቸዝ ናብ ማንሲቲ ክወጽእ ዝፍቀደሉ ንቶማስ ሌማር ምፍራም ምስ ሰልጦም ምዃኑ ኢሎም ግን ንሳንቸዝ ኣይሓበርዎም ሳንቸዝ ከዓ ነዚ ቅድመ ኩነት ዘይፈለጠ ንደቂ ሃገራት ጋንቱ ናብ ማንሲቲ ይሰጋገር ከም ዘሎ ክሕብር ጀመረ ንማንሲቲ ግና እቲ ቅድመ ኩነት ናይቲ ውዕል ንቶማስ ሌማር ምስ ዘፈርምዎ ጥራይ ምዃኑን ክሳብ ዘይፈርምዎ ናይ ሳንቸዝ ከይገልጽዎ ሓበርዎም ሊቨርፑል 75 ሚልዮን ፓውንድ ቢድ ገይሮም ከም ዘነጽጉ ምስ ፈለጡ ከዓ ክርበሹ ስለ ዝጀመሩ ካብ 55 ሚልዮን ፓውንድ ናብ 92 ሚልዮን ፓውንድ ብምባል ቢድ ገበሩ እዚ መጠን ገንዘብ ዝኸዓ ብቐጥታ ብሞናኮ ተቐባልነት ረኸበ ቶማስ ሌማር ከዓ ምስ ወከልቱ ድሕሪ ምዝራብ ሎሚ ምሸት ኣገዳሲ ግጥም መጻረይ ዋንጫ ዓለም ኣሎኒ ኣርሰናል ከዓ ንሰሙና ጥራይ ዘይኮነ ንኣዋርሕ ተዛሪቦም ይፈልጡን እዮም ካብ ናብ ኣርሰናል ብገንዘብ ተሰማሚዐ ነይረ እንተዝኾና ናብ ሊቨርፑል ምኸትኩ ነይረ ስለዚ ኣብዚ መስኮት እዚ ክጽምበሮም ኣይደልን እየ ካብ መጀመርያ ዝተመባጽዑለይ ዝኽፈል ከፊሎም ካብ ሞናኮ ከውፅኡኒ ከኽብርዎ ይከኣሉን ንዓይ ከዓ ከምኡ ገይሮም ጎስዮም ንምኽራሞም ከም ዘየኽብሩን እየ ዝፈልጥ ሊቨርፑል ኣብዚ ውሽጢ ሰሙን ዘርኣዩኒ ክብረትን ተገዳስነትን ምሕብሓብን ካብ ኣርሰናል ኣብ ኣዋርሕ ዘርኣያትኒ ይበልጽ ኢሉ ሓበሮም ከም ናይ ሌማር ተመሳሳሊ ክጥቀስ ዝኽእል ጉዳይ ሉካኩን ቸልሲን ማን ዩናይትድን እዩ ቸልሲ ካብ መጀመርቱ ከተፈርሞ ተባሂሉ እኳ እንተነበረ ከም ትሑዝ ስለ ዝሓሰብዎ ግና ካብ ኢዶም ከምልጥ ክኢሉ እዩ ማን ዩናይትድ ከፈርሞ ካብ ዘንቅጡ ኣብ ውሽጢ 3 ሰሙን 15 ግዜ ብምድዋል እንታይ ይሕሸካ እንታይ ይብርሃካ ክብልዎ ከለዉ ቸልሲ ግና ኣብ ክረምቲ ሙሉእ 2 ግዜ ጥራይ ከም ዘወሉ ተጠቒሱ እዩ ስለዚ ንኣርሰናል ቀንዲ ግዳይ ዝገበሮም ፍሹል ትዕቢቶም ክበሃል ይከኣል ዘኸበርኩም ተኸታተልቲ ቀንዴል ንሎሚ ዝበልኮ ዜና ስፖርት እዚ ነይሩ ሰላም ንኹልና